تاریکیوں سے روشنی کی طرف آپ کا رہبر نور علم میڈیا، لائک اور سبسکرائب کیجیے۔ محبوب دیا تاریف سنے سا میرا یار، ہر جڑی نماز چھوڑی بتے گھر دے گھر نماز تو خالی، وستے دے وستے نماز تو خالی، تلاوت قرآن مجید چھٹ گئی ہے میرا دوستا، رب دا ڈر دل چو نکل گیا ہے، انشاءاللہ اے جھات دے کو بار سنے سا تیری بولی دے اندر، اج چونکہ ہر جات انگریزی پہ چلتی ہے، یہ تو اصا سادے لوگ ایسے انگریزی نہیں سے پڑھتے، قرآن کو ترجیح دینے آئے، ورنہ ہر گھر میں انگریزی دی تعلیم ہے، تو آدھے میاں یہ جھاٹی کا دا اے جی سیرپ دے اے جی گولیاں دے، جناب من جڑے انٹی بیٹک ہوئے نا ہر بیماری دا علاج ہوئے، میرا بعد بھی ہر بیماری دا روحانی بیماری دا علاج ہو سی، میں خود بھی محتاج ہوں، اللہ میری بھی اصلاح فرماوے، میرے بزرگاں بھراواں دی بھی اللہ اصلاح فرماوے۔ میرا دوست کی دبلو، امیر ہو بھویں غریب ہو، چھوٹے ہو بھویں بڑے ہو، مرد ہو بھویں بیبی ہو، ساری کائنات عربی ہے بھویں اجمی ہے، میرا دوست جڑے قبیلے نال تعلق رکھے نا ہے، جڑے علاقے نال تعلق رکھے نا ہے، سارے علاقے والے دا، ساری ملک دا، ساری ملت دا، ساری کائنات دا خالق او ہگ اللہ اے، خالق کون ہے؟ بھول گئے صحیح بندے اپنے رب کو بھول گئے، میرا پیارا رب کو نہ بھول، رب کو نہ وسار، رب سہی کو ہر ویلے یاد کیتا گل، اللہ پاک بھی ہر جات یاد پہ دل، او خان صاحب، او زمیندار صاحب، او مولوی صاحب، او پیر صاحب، او جاگیردار صاحب، او وڈیرے، اللہ فرمے در شیشہ دیتا ہے آدھے جو میں بڑا سونا کپڑے ٹھہنا ہے، میک اپ کرنا ہے، تیل لینا ہے، سرما لینا ہے، مسواک کرنا ہے، سونا بنن دی کوشش کرنا ہے، شیشے دے سامنے کھڑو کے جناب من فخر کرنا ہے، بڑی جوانی رب دیتی، بڑا حسن رب دیتی، بڑا خون رب دیتا ہی، اللہ فرمے در وے بھیڑیا اتنا تا سوچ کنیا، تیری نظر تیرے وجود تے گئی ہے، تیرے چہرے تے گئی ہے، والتا میں کو یاد جا کر رہا، تیرے اکھی بڑا بڑا لب ہے، اللہ فرمے دن تیرے دماغ کو بڑا وانا لب ہے، اللہ فرمے دن نکی جی دبان جی بولیاں بھرانا لب ہے، اللہ فرمے دن تیرے ذہن جی، اللہ فرمے دن ساریاں گالی یاد کرا وانا لب ہے، یاد آج دے وانا لب ہے، کنہ دے وچ سینما دی طاقت رے وانا لب ہے، زبان دے وچ بولن دی قوت رے وانا لب ہے، میرا دوستو کچھ اون کو تا سنانے آ، جڑے ویلے چہرہ ڈٹھائی جناب من اتنا تا پڑھیا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، ثم خلقنا اللطف تعلقا فخلقنا العلقة ملغة فخلقنا الملغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين، بھئی جاتے اللہ فرمیدن والدیل والزیتون وطور سیدیل وحاد البلد الامیل لقد خلقنا الانسان، اے صدقے اللہ تیرے سمجھاون تو، صدقے اللہ تیرے دساون تو، اللہ فرمیندا اگلا جملہ تسا پڑھو تاکہ میرا ہاں ہی ٹھرے، اللہ فرمیندا لقد خلقنا الانسان انسان فی
ہائے مدھندواد نال ہاں ٹھار چھوڑی آئی آخلا فی احسن تقویم ہلا پڑ تاکہ چھوٹے کو پگ ونجے وڈے کو پگ ونجے دکاندارے کو پگ ونجے جناب من سمی دارے کو پگ ونجے ہاں ہاں اللہ فرمے دن فی احسن تقویم سن اپنا بھرا عمر فاروقی راجن پوری کنے اتنا سونا ہے اتنا سونا ہے انسان ساری مخلوق کنے سونا ہے چرندیاں کنے سونا پرندیاں کنے سونا حیوانا کنے سونا جبلا کنے سونا شجرا کنے سونا اللہ پر لے میرے 70,000 مخلوق کنے تو اتنا سونا ہے اتنا سونا ہے اوے میرا اللہ تیری شان تو صدقے رب نے خود فرمایا ہے میں تو قصہ میں تین دی زیتون دی اللہ نے فرمایا میرا مٹھا میں کو قصہ میں تیرے تورے سینا کلیم خدا دے ہوں جبل دی میرا مٹھا میں کو قصہ میں ہی مکے دی میں کو قصہ میں ہی مدینہ دی لقد خلقنا الانسان فی احسن تقویم تیرے میرے ذمے سائیں ذمے تیرے میرے سر مولویاں دے ذمے نہیں خطیباں دے ذمے نہیں شاکر صاحب دے ذمے نہیں قاری سلیم دے ذمے نہیں حاجی اللہ نوایا دے ذمے نہیں آہ میرے دوستا صرف کھوسیاں دے ذمے نہیں رغاریاں دے ذمے نہیں مزاریاں دے ذمے نہیں ملکاں دے ذمے نہیں ساری کائنات دے روح کائنات دے انسان دے ذمے اللہ فرمے دل ذرا توجہ تا کر کیا ہمیں دیتے کو کیا بڑا چھوڑیا ایم ماں چاہی بیٹھی ہے تے چمہندی بیٹھی ہے تے اپنی اپنی انداز وچ کوئی ماں بیٹھی آدھی ہے اوے میرا مکھنا اوے میرا جگرا اوے میرا دل بھرا اوے میرے اکھی دی ٹھنڈک اللہ فرمے دل یہ قصہ میں کو اپنے کبریائی دی یا محبت میں تیرے پیو دے دل وچ پاتی ہیں میں تیری امی دے دل وچ پاتی ہیں بول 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 اچھی آواز نال انشاءاللہ مولانا عبدالکریم ندامہ والا دی روح اٹھن دی پئی ہوسی جو انہاں دا روحانی بیٹا اج انہاں دے دوستاں وچ بیٹھ کے کھل کے رب دی تعریف یا کرے میں اوے کرن والے تے بھی خدا راضی سنن والے تے خدا راضی دنیا دی اوکھے تو اوکھا موضوع ایو اے جڑا میں بیٹھا بیان کرے نا میں دا جتنا اے مٹھا اے کاری سر کہنا تے جتنا مٹھا کوئی عنوان نہیں رب سونا ان دے شہکاری سونے جڑے انسان سونا ہے ان دا خالق کتنا سونا ہو سی حسن مصطفیٰ کا حسن مصطفیٰ کا دیکھ کل سوچتی ہائے یہ دنیا وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر آئے خیال ہے میرے کو لگتا ہی میں جو بڑے میں سیکھ کے چاہوں جو آج میں سیکھ نال بیٹھا بولیں گا جی میل بانوں تو کو مبارک ہوئے تو اڑے اخلاص ہے خدا برکت آنے ہوئے میرا تجربہ ہے 16 سالہ میل بان محبت آنا ہوئے تو خدا مہمان کو ہی محبت ونڈن دی توفیق دے دے میرا دوستا توجہ کر زندگی دا پتہ کوئی نہیں ہاں ہاں عرض پیا کرنا جرے ویلے صدیق سنائیں دا استاد کتنا سنا ہو سے اے یارا اے مٹھڑے محمد مصطفیٰ اتنے سونا ہے خدا کتنا سونا ہو سی ایک تو مہربانی کر اللہ اللہ محمد رسول اللہ زندہ باد یہ قدر دوستو ہاں تھوڑی دیر جلے شیشہ دے دائیں نا تو ایک تو تیری بات قسمتی ہے جو تو پتہ نہیں کیوں متاثر تھی گیا انہیں مغربی دنیا پتہ نہیں جب اسے مغرب ترقی کر گیا چین ترقی کر گیا خاک ترقی کر گئے وانی نے کوئی مسلمان اس چین دے ترقی دے حال ہے نہیں میرے راجن پر دا میرا ہمسایا جناب من چین
تعلیم تو پڑھ کے آئے. میں کہ بھائی صاحب حال دسا. اگلے جنوں کوئی روڈ کچی کوئی نہیں، کوئی مکان کچا کوئی نہیں. میں کہ ایمان دا حال دے. پر میں نے ایمان دی جہاں تک حال ہے مولانا، کتے تے بلے پھڑے کھاندے وے جناب من کجا دا گوشت سب تو زیادہ چین وچ محبوب سمجھیا ویندے. سنو اے مسلمانو، امریکہ دا حال ہے جگر تو مقد متاثر تھیا ودی. رب کعبہ دی قسم ہے، ڈاکٹر خالد محمود سومرو ویلا لاڑکانا سندھ وچ میں ویندا. خود میں کو مولانا نے دسیا جڑو راجن پوری، میں خود وہاں گیا. میں سکول کا میں نے وزٹ کیا ہے. میں نے نمبر ایک، نمبر دو، نمبر تین، نمبر چار، میں نے چار بچوں سے ان کا نام پوچھا تو بتایا. میں نے فادر کا نام، میں نے کہا بیٹا آپ کے باپ کا نام کیا ہے؟ نہیں بتا سکے. پرنسپل نے بتایا، مولانا یہ خدا کی رحمت آپ کے ملک پاکستان میں ہے، تیر کی برکت سے یہاں میرے سکول میں 90% بچے وہ ہیں جن کو اپنے باپ کا بھی پتا نہیں ہے. الحمدللہ خدا سارے عقیدے ہی محفوظ رکھے، خدا سارے نسب ہی محفوظ رکھے. اللہ خلقناکم من ذکر و انثا وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم. پیار میں بڑے، محبت میں بڑھائیے، خلوص میں بڑھے. اللہ فرمے دن بھولے آؤ، ذرا میں کو یاد دا کر کہ تیری شکل صورت میں بڑھائیے. اللہ کی میں بڑھائی فرمایا، ادم نجعل له عینی، اے تیری اکھی میں بڑھے با. اکھی کے بڑھے دا. اللہ اللہ دے بندیاں کو اکھی دکھیں دائیں، دارے ٹھسکیں دائیں، دڑکے دے نائیں، ظلم کرے نائیں. اللہ فرمیندن او تو میری لاٹھی کو دا دیکھ. اللہ فرمیندن میری لاٹھی بڑی بے آوازی. اللہ فرمیندن او آئیر اللہ بخش ربی کل شدید. جی کو پکڑے دا کوئی چھڑا نہیں سکتا. اللہ فرمائے دن جی کو پکڑے دا کوئی نہیں چھڑا سکتا. جڑے ویلے سورج شیشے وچ ڈٹھی کر جناب من، جڑے ویلے آئینے دے سامنے اپنا چہرہ کیتا کر، اللہ دا واسطائی مسلمان او رب دا شکر ادا کیتا کر. اندھا بناوے ہاتا کیا کروں، ڈورا بناوے تا کیا کر سکدے اسے، کوڑا بناوے ہاتا کیا کر سکدے اسے، عقل کھپ گنے تے چریا پاگل بنا چھوڑے آتا کیا کر سکتے آسے، زمان خلصے گنگا بڑا چھوڑے آتا کیا کر سکتے آسے. جناب من مزور چپڑا بیا، لولا چپڑا بیا، لنگڑا چپڑا بیا. اللہ فرمے دل میری قدرت و شکار تو اے تو اے. نعرہ تکبیر، آج دار تخت ختم نبوت، شان محمد مصطفیٰ، مقام محمد مصطفیٰ. نعرہ تکبیر، اللہ اکبر، اللہ اکبر. اے رب وے سائیں جنے تے کوے دینے، اج تو خان سروین ہے، اج تو مولوی ہے، تیرے بڑے بڑے لقب لوگ رکھے نن، علامہ تے گسرے نن، علامہ صاحب، سردار صاحب، تاجر صاحب. ذرا اپنے رب کو یاد کیتا کر، تھوڑی دیر واسطے اذان تھی وے نا، چھوٹی تکر بیٹھ، تھوڑی تکر اپنی دکان، تیری دکان وڈی نہیں، رب دا نام وڈا ہے. چھوڑے او جڑے تیرے اکھے دیاں سر سب دیاں کھڑیاں نہیں، اللہ فرمے دل اے میں کیتیاں تے نہیں کیتیاں، اے نماز بھی میری نہیں پڑھدا، انہاں کھیتیاں دی خاطر، انہاں زمیناں دی خاطر میں کو بھلا چھوڑی آئی. نمک بردار نہ بن، اللہ فرمے دل نمک حلال بن، میری کھاویں میرے زمین تو فائدہ چاہنا ہے تے سجدے وچ سر نہیں وی رکھیندا. آ اللہ فرمے دل ہاں ہاں میرے سر دے اوتے آ تے سر جھکا جا، انہاں نمازیاں نال رل کھڑ. اللہ فرمیندن رلے یکے کو جنت جرلا کھڑے سا، یو نمازیت پتر کوئی نہیں، پتر ہے تا جناب امر بھین کوئی نہیں، بھین ہے تا ماں کوئی نہیں، امی نمازیت دھی کوئی نہیں، لیکن مسلمانوں ساری تحریک ہے اللہ پورے گھرانے دے گھرانے کو نمازی بناوے. میرا دوستا سٹیپ بائی سٹیپ نکا نکا جی آواز ہر شے تے کرے سا، ورنہ تا ہکے موضوع تے بندہ بولے طرف سینہ کھلے دے. لیکن میرا بھرا اللہ فرمے در میں پڑے، میں نمتا نتیمی، میں رشتے نتیم، اے کونے
اے کون ابا اے کون چاچا اے کون ہر میں دھی اے کون بیوی اے کون بوا اے کون جناب من کو مالا اے کون ہمسایا اللہ بھر میں دے سارے محبت محبت میں دیتا میرا ایک مطلب اللہ تیرا کیا مطلب اللہ قرآن چلال پہ فرمے در فرما بسم اللہ الرحمن الرحیم محمد دا نبی نا صحابی ہے ادے سیاں لے کوئی اجازت دیو عشاء دی نماز تے فجر دی نماز گھر پڑ گنا سن وے نوجوان رب طاقت وی دتی صحت وی دتی رب دولت وی دتی رب فراوانی وی دتی پلاٹ وی دتی رب مکان وی دتی بیوی وی عطا کیتی رب نے اولاد وی دتی رب نے کتنی رحمتاں کیتیاں نی انہاں بے من سن ذرا توجہ نال الاو نہ آپس دے اندر محبت بنے دیا ہوا تو قرآن بیٹھا سنے گا ایڈے اڈے نہ دیکھو مطلب قدری تھی آ میرے کعبے نے قدر ساتھی ہو ہاں ہاں سائیں فرمائے آ میرا یاد یہ تو اللہ دا حکم نماز میں تا کچھ نہیں آگ سکدا میں تا کچھ نہیں اجازت دے سکدا اجل صحابی بیٹھے نبی نا صحابی ہے جناب حضرت عبداللہ ابن ام مکتوم ہے جناب من اللہ نے جبرائیل بھیجا فرمایا میرا محبوب جی رب فرمایا ہی صحابی دوستے انتظام کرو گھر وچ نماز نہ پڑھے نبی نے کو آکھو گھر وچ نماز نہ پڑھے فرمایا انتظام جا کر تھکنے دھوڑے دے خاطر اے جڑا تھبا کے کھا تے مسجد بڈھڑا پہنچدا اے نبی نہ پہنچدا اے کمزور پہنچدا اے اے بیمار پہنچدا اے ایندے تھکنے دھوڑے دی وجہ کرے اللہ فرمیندے میں دوجیاں دی نماز ہی قبول کرے دا ہی دی بھی قبول کرے دا فرض دی نماز ادا کر پیا اے تا نیکیاں دی بنیاد اے عمراں تیری گزری ایویں سن دے قرآن شریف دا وعدہ جے فرض نماز ادا نہ کیتا تے نہ پرسن لوگ جنازے نماز دا پتا پیا اوویں نہیں لگ سی جڑا کر سی بگتوں رو پرواز اکھلا الہ الا تاریکیوں سے روشنی کی طرف آپ کا رہبر نور علم میڈیا لائک اور سبسکرائب کیجیے۔